عمرکی ءَ 2 اکتوبر 1980 ءَ سنگانی سرا پیداک بی۔ منی پت ءِ نام عبدالرحمن ایں۔ عبدالرحمن منی پیدا بوگ ءَ ساری منی نام ءَ ایر کن، چوناہا منی نام سیف الرحمن ایں۔ عمرکی ءَ من 2004 ءَ وتارا وت اے نام بستا، پرچا کہ ما نبشتہ کنگ بندات کو، نبشتہ کنگ ءِ واسطہ یک نامے لوٹتگ ءَ۔ من اے جیڑے کہ سیف الرحمن ءِ پشت ءَ دگہ لٹکے و پر نہ بی، گڑا ما نام وتی عمرکی ءَ کو۔ ازمکاری ما، من یات بہ بی، 2004 ءَ ڈاکٹر حنیف شریف فلمے اڈ کنگا وت و سیٹھ خلیل حامد، آ فلم ءِ نام ءَ منزل۔ گڑا یک رندے روچی ڈاکٹر حنیف شریف ءَ کسے آئی ءِ پوسٹنگ پیدراک ءَ، چون ڈاکٹرے ءَ۔ گڑا منا گوشتی کہ تو ادا چکرگ ءَ چی کنگ ءَ، براں شوٹنگ ءَ۔ گڑا ما شتے پیدراک ءَ شوٹنگ ءَ۔ اے فلم ءِ توکا سرفراز ءَ و دومی اداکار کہ منزل ءِ توکا بخشی نام انت، آ ظہور فضل ءَ۔ چونکہ ظہور فضل ءِ تعلق گوں سیاسی پارٹی مارٹیاں ہاں، و بریں جلسہ و جلوس ءَ کجا گٹا۔ گڑا ہپت ہشت روچ ءَ ما پیدراک ءَ نشتیں، آ نیات۔ گڑا ڈاکٹر حنیف شریف ءَ منا گوشت کہ ظہور فضلی جاگہ ءَ تو کار بکن۔ چمیداں چی ما وتی ایکٹنگ ءِ سفر بندات کو۔ شریں ازمکارے بوگ ءِ واسطہ منی دل ءَ آ شریں نقالے بہ بی۔ مثال ءِ ہبرا کرداراں جذب کنگ بزاں۔ او آ کہ نقل کت کن، ہر مردمے ءِ مثال ءِ ہبرا آواز کشت کن یا تو ہما کردار کہ آئی ءَ را دیگ بی، آئی ءَ را چون کن۔ مثال ءِ ہبرا کہ ما بگوشیں کہ بھئی تو یک ایئر کنڈیشن کمرہ ءَ، ما یک ءَ را نادینی آڈیشن گریں کہ استیں تو اید در کن۔ اگاں آئی ءَ اید کشت کو، مثال ءِ ہبرا آئی ءَ گریت کو، آئی ءَ کندت کو، آ شریں اداکاری ءِ کیٹیگری ءَ کئے گوں۔ بلے منی کرا مسئلہ اش انت کہ اگاں منا گنوکی ءِ رولے دیگ بہ بی، من وتی گپ ءَ جنی، بوت کن کسے ہر کسی وتی نظریہ ءَ، بلے منا گنوک بوگ کپی، من گنوکے بہ بیں۔ مثال ءِ ہبرا کہ استیں، بازیں چوشیں ایکٹر استاں، آناں رول دیگ بی کہ ہالی ووڈ ءِ گاں، آ لنگی رولے دیگ بی، آ سال سالی ءَ لوگ ءِ تہا اوں لنگاں۔ آ وتی ہوم ورک کناں، آ ترتیبی ٹہیناں۔ شریں ایکٹر ہمیش انت کہ آ کیمرہ، ڈائریکٹر، چیز، اے درسینانی کرا مترسی او وتی رول ءَ شریں وڑے ءَ کت بکن۔ منی دل ءَ شریں ازمکار یک شریں نقالے بہ بی۔ بلے کارست ءَ اتکگ ءَ، ہمے زوتاں اتکگ ءَ۔ کسہ ءِ، بلوچی کسہ ءِ یا فلمانی یا تامرانی محکمی ءِ کہ گپ ءَ کنگ ءَ ئے، منی دل ءَ کہ بلوچی ہرچ فلمے اتکا درسینانی توکا نزوری ماں، آ کسہ بہ بی یا ترتیب بہ بی، بلے ہر کس رائٹرے وتی کوشش ءَ کاں۔ من و گوشیں کہ من وتی کسہ را محکم کتا، بوت کن محکم نہ ایں، بلے نزوری باں، لازم باں۔ پرچا کہ نزوری ہما اڑ و جنجالاں کہ مئے دیما ہاں، مئے ترتیب ءَ، شری سرا کہ استیں مئے فلم انڈسٹری تو گوشے یا بلوچ ہڈ ایش نام داتگی، اے کمپلیٹ نہ ایں۔ او پمی ہاترا کہ استیں مئے کرا مردم ہوں پروفیشنل نیاں۔ یک ترتیبی ایشیں کہ تو اگاں دگہ فلماں، دریت فلماں بچارے، آہانی ڈائیلاگ لکھوک، اسکرین پلے لکھوک دگراں، قصہ لکھوک دگرے، ڈائریکٹر دگرے، بلے بدقسمتی ءَ مئے کرا درسیں یکینے تچ و تاگائیں۔ ڈائریکٹر اوں ہمیشیں، نبشتہ کار اوں ہمیشیں، او ڈائیلاگ، اسکرین پلے لکھوک اوں ہمیشیں۔ پمے ہاترا بلوچی تامرانی قصہ گیشتر محکم نہ آں۔ او باقی کردارانی کہ تو گپا ئے، کردار زندگ کنوک و یکی وشیں کہ پیسرا تو منا من جستی کتگا کہ شریں کستیں ازمکار چون جوڑ بی۔ شریں ازمکار مئے کرا چاروک و گوشداروک دوئیں زبراں۔ مثال ءِ برا بلوچانی توکا میوزک ءِ گوشداروکاں شریں، چاروک اوں شریں۔ چاروک و پیسلہ کن کہ کئی ازمکاری شرتریں و کئے آرا زندگ بوگی ایں۔ چوشیں بازیں ازمکارے بوتا کہ آہاں شر کار کتا، اولی فلم ءَ و دومی فلم ءَ آ زندگ نہ بوتگاں۔ بلے من ایز اے ڈائریکٹر ما گیشتر کوشش کناں کہ منی سجیں کردار یا کارست ہرچی کہ ما فلم ءَ زوراں، آ زندگ بہ باں۔ نوں آ چاروک ءِ کارداری کہ آ زندگ کن کہ آ نہ کن۔ اے بلائیں جیڑہ ئے کہ ایشی تو گوشتگ ءَ جیڑہ، خیر جنجال سک بازاں، بقول تئیگ ءَ کہ مستریں جیڑہ کجام ایں؟ مستریں جیڑہ بے سر و سامانی ایں۔ او دگہ یکے ایشیں کہ مئے ازمکار پت ہوں نہ آں، یک جاگہ ہوں نہ آں کہ اے مسئلہ ءَ حل بکناں۔ مثال ءِ برا مئے فلماں زر مان نے، پروفیشنل نہ آں۔ اے واسطہ کہ استیں شی توکا اڑ و جنجال سک بازیں۔ مثال ءِ برا مارا کہ اڑ و جنجالانی ما گوریلا فلم میکر گوشگ بیں، یعنی کہ ہر کس پہ دیم او دگہ شعبہاں فنڈ رسی۔ او مردم کاہاں، ہمے زمانگ ءَ کہ شمئے فلم گاراں، بیائے ما شمارا کمک کناں۔ او ما گوشاں ٹھیک ایں، ما کہ فلم ءَ اسٹارٹ کناں، ما خیر نام ءَ نہ گریں بلائیں بلائیں مردمانی، ما کہ فلم ءَ اسٹارٹ کناں گڑا آ گار باں۔ مثال ءِ برا کہ استیں ما نوں کارست فلم ءَ جوڑ کنگا بوتگیں، مارا و کسی ءَ یاد داتگ کہ یک جاگہے نہ داتگ کہ شما بنندے دا فلمے اڈ کنگا ئے، ما شمارا جاگہے دیں۔ ما شتگیں گندانی توکا، اے مچھلی مارکیٹ ءَ کسے کمرہ زرتا 5000 ءَ، و ہمودا فلم اڈ کتا۔ و ہر کسا وت کمک کتا، وتی وت کمک وتیں۔ مئے اولی مستریں جیڑہ اشیں کہ مئے فلم ءَ زر مان نے و مئے شعبہ کسے نہ فنڈ داں۔ ہاں، دگہ یک چیزے استیں، اگاں درسیں ازمکار یک جاگہ بہ باں، اے ترتیب ءَ بہ ٹہیناں، او مئے بے سر و سامانی کہ استیں ہلاس بہ بی، گڑا بوت کن کہ استیں اے جیڑہ ختم بہ بی۔ دومی جیڑہ اشیں کہ مئے گیشتری فلم میکر ناوانندہ ہاں۔ مثال ءِ برا کہ استیں، او یکے ڈاکٹر حنیف شریف ءَ، او باقی ہرچی کہ تو بلوچی فلم اڈ کنوکاں گندگا ئے کہ استیں یا انچو پہ دیم فلم شر کنگا آں۔ شاباش اشاں کہ شر کنگا آں تے، او بوت کن کہ آؤکیں پدریچے بے، او شیار شر بکن اے مسئلہ ءَ را۔ صلاحیت کم نہ ایں، صلاحیت ءِ تو کہ گپا کہ کنے، او مین کریکٹر ءَ چہ ابید کہ استیں کسانیں کریکٹر، ای و ہما رائٹر ءِ کارداری، ڈائریکٹر ءِ کارداری کہ آ ایشی ءَ را چون کارمرز کن۔ او ایشی ءَ را مثال ءِ برا کسانیں کردارانی ہمینچو ضرورت ایں کہ ہمینچو مین ئیگیں۔ اگاں اے کہ گون مباں، تا سیکوینس یا پلاٹنگ نہ بی۔ نوں اے کار یا تو رائٹر ئیگیں یا ڈائریکٹر ئیگیں کہ ایشی ءَ را کجام حسابا استعمال کاں، باقی فارورڈ کت کاں وتی میسج ءَ۔ کستریں کریکٹر پرچا نہ کنتے؟ کنتے۔ وجہ ایشیں کہ مئے کرا تنینگتا تو کہ تامر ءِ گپ ءَ کنگا ئے، ما فلم ءَ چہ زورنے کہ فلم بلوچی ءَ تنینگتا فلم جوڑ نہ بوتا۔ اولی۔ دومی ایشیں کہ مئے کرا ہرچی کہ بلوچی آئی ڈرامہ ہاں، مئے کرا فلم ءِ جند جوڑ نہ بوتا۔ او ما ڈرامہانی سرا کارائیں۔ مئے کرا تنینگتا ڈرامہانی ٹیکنیک پورا نہ ایں۔ یا بوت کاں کہ ڈاکٹر حنیف شریف ءَ کہ کوشش کتا، دو سے فلم ءَ کہ آ ازمی رنگے آرٹ بیاری، پرچہ کہ آئی شعبہ گوں لٹریچر ءَ بوتا، او آئی ءَ کوشش کتا، او کامیاب ہوں بوتا، بلے منی حساب ءَ تنینگتا فلم جوڑ نہ بوتا، چیا کہ اے پروسر کہ روت ایں، اے ساعت کہ گوزی، نوں دیمترا کہ تو سے جیڑے کہ مارا چے کنگ کپی۔ فی الحال مئے ہمے کپی ایں تنینگتا کہ فلم انڈسٹری چو آزمانک ءَ بزور، آئی ءَ تنینگتا بیانیہ ٹیکنیک پورا نہ ایں، ما ایبسٹریکٹ، سوریلسٹک، اے و دوری گپاں کہ ما اے فلم ءِ توکا آرٹے مان کنیں، کوشش کنیں، اے فلم ءِ توکا آرٹے مان کنیں۔ فی الحال بلوچی کامیڈی کنگا ایں، کندینگا ایں۔ بوت کاں کہ ایشی ءِ اے کمپلیٹ بہ بی، او سک باز فلم در بے۔ مئے بلوچی فلم و لنکک ءِ سرا حساب باں، شرتریں نمائندہ ایں، چار و پنچ آں۔ نوں نامکملی ءِ وجہ چہ آودا شت نہ کنیں، ما تنیگتا ازمی رنگ یا آرٹ ءِ نیمگا شت نہ کنیں، چیا کہ مئے بلے ہمے بیانیہ مکمل بی۔ پروڈیوسر جیڑہ خیر سک بازاں، پیسرا من گوشتگا کہ بے زری، مثال ءِ برا تو دری فلمانی کہ استیں ڈائریکٹراں یا رائٹراں یا اسکرین پلے رائٹراں تو چارے، آ پروڈیوسر آہاں زر داں۔ مثال ءِ برا تو کہ قصہ ای کہ لکھگ فرمائے، آئی ءَ پیسہ دے، پے کنے، بزو انچو زراں تو منی واسطہ قصہ ای بلکھ۔ قصہ لکھو، قصہ لکھی، آ پدا اسکرین پلے لکھوکے کرا بارتی، آئی ءَ پدا زر داں کہ تو اسکرین پلے ءَ بلکھ۔ ہمے ڈولیا کہ استیں آ زر دیانے رو، بلے پدا فلم ءَ چی رند آ زر کاری۔ بیا کہ بلوچی فلم ءَ انچو زر مان نے کہ آ زر بیاری۔ یکے گوشیں کہ مئے کرا سینما ءِ جند نے، سینما ءِ بہ بی، بلکہ ترتیبی بہ بی، پروڈیوسر درکے۔ پروڈیوسر ہما شرطا درکے کہ زرے بہ بی، چونکہ زر نے، ما درس ہمے حسابا ترگا ایں، لات ایں۔ او پروڈیوسر مئے کرا بس ایز اے سنگتی ایں۔ تو وت روے سنگتی درگیجے کہ بیا واجہ ما فلمے اڈ کنگا ایں تامرے، تو چشکا ہمے پوسٹرانی زرا بدے، دگہ ہچ مکن۔ باقی ہمے پوسٹرانی زرا داں 5، 10 ہزار و باقی نوں فلم و باقی می بچکانی بڈاہاں و ہرکا تشے گوشتی کاری، ٹماٹری کاری، ہمے ترتیبا پروڈیوسر ءَ زر کاری، چہ کہ آ زر جاں، زر لوٹی، ادا زر نے، پروڈیوسر نے۔ پہ ازمکار و تامرکار ءَ منی کلوہ ایشاں کہ آ کار بکناں، یک جاگہ بباں و بننداں و ہمے جیڑہ کہ من گوشتاں، بے سر و سامانی ءَ یا تو یک ادارہ ءَ یک چیزے جوڑ بکناں، بننداں، یک جاگہ بننداں بباں، دانکہ آؤکیں وہدا ہمے مئے آؤکیں پدریچ و کوکار مکن کہ مئے پشت ءِ مردماں ہچ نہ کتا۔ اگاں تو ہمینچو کہ کار کنے، آہانی کار کمتر باں۔ منی کلوہ ہمیش انت کہ کار بکناں، یک جاگہ بباں۔